Bonjour mes chers amis étudiants, dans une nouvelle vidéo de correction directe des productions écrites. Donc avant de commencer la vidéo, bien la correction, si vous voulez aussi envoyer vos productions écrites à corriger, donc voilà mon numéro de WhatsApp qui sera affiché sur l'écran. Et n'oubliez pas de visiter bien sûr mon site web que je laisserai aussi l'adresse ici afin de voir de voir les autres productions écrites qu'on a déjà corrigées. Vous avez le choix entre 37 vidéos de production corrigées en 2019 et cette vidéo ici, c'est la 13e vidéo sur les productions 2020. Et bien sûr, les corrections les productions écrites, je les fais le mois de mai. Donc, le mois de mai. Donc, n'hésitez pas de commenter aussi la vidéo si vous avez bien sûr des questions. Et aussi, si vous voulez plus d'éclaircissement sur soit un thème, soit n'importe quoi, donc vous avez mon numéro de WhatsApp, vous pouvez me contacter pour plus d'informations, d'accord? Donc on commence avec cette production écrite qui a été envoyée par l'un de vos collègues. Donc malheureusement, il n'a pas envoyé l'énoncé de la production. Donc sur le plan de la notation, il y aura un manque sur la note du respect de la consigne. Donc à la fin de la vidéo, je donne la note sur 20 de cette production aussi. D'accord? D'accord, on commence par la première des choses. Donc, هنايا, vous avez هنايا de la vidéo. Donc, je commence un nouveau système de notation. C'est pas un nouveau système de notation, mais une nouvelle méthode de correction des productions écrites. Là, vous pouvez envoyer à votre droite. Donc, il y a des critères à respecter. منهم la forme, le respect de la consigne واش كتبتي في الموضوع ولا لا الفوكابولير utilisé ولا la richesse ديال لا لونغ ديالك واش استعملتي مصطلحات اللي هما اللي بيان سور غتكون تعلمتيهم في هذا العام هذا ديال فاش كنتي كتقرا لي 3 رومون aussi غادي نهضروا على l'argumentation واش مزيانه واش il a donné des exemples واش les arguments ils sont pertinents donc je donnerai une note aussi وحتى على لا لونغ بيان سور واش محترم كاع لي ستادير كاع لي ريغل ديال لا لونغ واش لورتوغراف ديال لي مو صحاح واش لا غرامير كيحترم القواعد ديال لا غرامير واش il utilise ولا il maîtrise la ponctuation دونك هادشي كامل دونك كل حاجه غادي نحاول نعطي عليها دي نوت دونك حاولوا تتبعوا معايا باش تفهموا لو سيستيم دو نوتاسيون et aussi la correction كيفاش كدار d'accord. Donc, à la barakatillah, on commence. Donc, pour commencer, بداف, premièrement, غادي نبداو بلا forme. واش هاد l'étudiant il a respecté la forme. شنو كنعني بلا forme؟ الإنشاء ديالو ولا la production ديالو واش باينة فيها une introduction واش باين ليا un développement واش باين ليا aussi une conclusion. D'accord? Donc voilà sur le plan de la forme, كيبان لي هنايا que voilà que l'introduction مازال بوحدها, d'accord. Donc تيبان لي aussi le développement هنايا مازال بوحدو et aussi تتبان لي في التحت لا كتبان لي la conclusion donc c'est bien au niveau ديال la forme راه مزيان donc la forme راها مزيانة très bien donc la note على la forme après je donne la note à la forme donc la forme on donne donc 2 sur 2 donc على هاد اللي كنقطعوا على la forme en général تيكونوا 2 نقاط 3 نقاط donc غادي نعطيو 2 على 2 داكوغ يعني نقدر نقطع كامله على la forme. دابا نمشيو ندخلوا لو كونتوني بيان سور قلنا لو ريسبي دو لا كونسين غادي نخليوها حتى الاخر عاد نقدروا نعرفوا لو فوكابولير اوسي حتى لا فان لارغومونطاسيون حتى لا فان اي لا لونغ حتى لا فان و جو دون لي اوتر نوت داكوغ. Donc, nous نبداو l'introduction. Donc, dans notre société, on trouve beaucoup de gens qui pensent que les filles n'ont pas le droit de sortir seules alors que d'autres estiment le contraire. Donc, laquelle des deux opinions doit-on défendre?
دونك هنايا جوست انا قريت غير باش نعرف الموضوع علاش غادي يكون. دونك هنايا لو سوجي علاش غادي يكون نورمالمون فاش كنقول لكم فاش تصيفطوا لي لي برودكسيون كريت سيل فو بلي بداو تصيفطوا لي حتى لينونسي علاش كتبتو، حيت هذاك لينونسي هو باش نقدروا نعرفوا واش تو ريسبكتي لا كونسين ولا خرجتي على الموضوع. داكور دونك هنايا سي كلير كو يمكن الموضوع هو غادي يكون هما سي سون لي في et le droit de ماشي دو سور سي دو سورتير. دونك هنا تيبان انها كتبات سورتير ودارت لو بلونكو ونسات. داكوغ مي هنايا راه كتحسب ايرور حيت ما كملتي لياش لو فيرب. داكوغ ابخي دايما مورا هاد دو مورا لارتيكل دو ولا مورا بور دايما لو فيرب كيكون في الانفينيتيف ما كيكونش مصرف. داكوغ دونك فوالا دونك كيبان لي هذا هو الموضوع. لي في دونك نون با لو دروا دو est-ce qu'ils ont le droit de sortir. D'accord donc هذا هو اللي تيبان لينا الموضوع. فوالا دونك نعاودو نديرو دابا قراءة l'introduction en même temps نصحو. Dans notre société on trouve beaucoup de gens qui pensent. دونك هنايا كاين واحد شويه هنايا دونك راه ما كاين حتى شي مشكل الجملة صحيحة ما كاينه فيها واحد شويه ديال الركاكة. داكوغ نقدر نقول dans notre société beaucoup de gens pensent. داكوغ beaucoup de gens سي حيدتي هادي ماشي كنقول الا زعما الا خليتيها راه غلطه مي باش يكون التعبير ديالي سليم ويكون مزيان. دونك من الاحسن dans notre société beaucoup de gens pensent que les filles n'ont pas le droit de sortir. دونك هنايا de sortir seules. داكوغ دونك حيت عندي هنايا لي في خدمتيها في الجمع donc où il y a déjà féminin donc خصك هنايا e et s. d'accord seul avec es alors que d'autres يعني d'autres personnes donc خصك هنايا واحد الاس في d'autres donc d'autres personnes estiment le contraire. donc laquelle des deux opinions doit-on défendre. d'accord très bien. حتى لهنايا l'introduction مزيان. كاينين quelques erreurs ديال مي هاد لي زيرور راه كينقصوا ليا من النقطه ديال لا لونغ. حنا غادي نشوف في الاخر شحال نقدروا نعطيوها في النقطه ديال لا لونغ. داكوغ ندوزو للعرض يعني الديفلوبمون. لي بيرسون كي ديز كو لي في هي واحد اسف لي في نون با لو دروا دو سورتير. دونك هنايا نكرر نفس الخطا étaillent, voilà, étaillent, donc il y a accent, donc étaillent leur thèse par un bon nombre d'arguments. Les arguments, d'accord, d'arguments avec S. Très bien, مزيان. donc il y a une phrase introductive, très bien, super bien. نمشيو les arguments ديالها. l'argument الأول غنبدا d'abord مزيان. donc d'abord les filles qui sortent هنايا نقدر نزيد كي سور سول. من الأحسن نزيد كي سور سول ماشي بوتيتر حيت عندك لي في خصك هاد لو فيرب تصرفيه ما تصرفيهش في السانغولير يعني خصك تصرفو في البلوريال. دونك لي في كي سور سول peuvent v e n t في الاخر. دونك peuvent être victimes. elles peuvent حيت هما جمع donc victimes يقدروا يكونوا ضحايا du harcèlement sexuel. par exemple chaque jour on trouve sur les sites de réseautage social d'accord les sites du réseautage social d'accord là de réseautage social ولا نقدر نقول هنايا directement les réseaux sociaux. d'accord les réseaux sociaux de nombreuses victimes de viol. d'accord donc هذا le premier argument très bien مزيان. d'accord ensuite les filles sont plus vulnérables au vol. d'accord donc elles sont plus vulnérables au vol. d'accord je préfère les vulnérables avec exposés. Ils sont plus exposés au vol. d'accord enfin les filles sont très sensibles donc n'importe qui peut la convaincre. les filles donc les convaincre les d'accord donc les convaincre elles peuvent les convaincre de faire des choses
LED. نزيد هنايا point ديال la ponctuation. D'accord. Très bien. Donc هنايا l'argument ماشي très solide. D'accord. Mais d'accord, c'est pas grave. Donc on peut l'accepter ماشي مشكل. Mais ماشي très convaincant. Le deuxième paragraphe. Par contre, d'autres personnes s'y opposent. D'autres personnes, d'autres avec S, s'y opposent en se défendant par d'autres preuves. D'autres preuves aussi avec S, d'autres preuves. Pour eux, les filles est un être humain. Donc les filles sont, ماشي un ديال واحد, sont ديال le pluriel, sont des êtres humains, d'accord. ولا نقدر نقول la fille, d'accord. إلا قلت la fille est un être humain, ça va. دونك هنايا باش ما نحسبوش عليك بزاف ديال لي زيرور غادي نقولوا ان هذه هي اللي ايرونيك, ولكن راه نورمالمون ماشي هادشي اللي تيدار. دونك la fille est un être humain. Elle a donc le droit de jouir des mêmes droits que l'homme, d'accord. En plus, donc on a l'argument الثاني, les filles ما فيهاش اس, donc ندير من الأحسن la fille doit sortir, doit, donc deux verbes qui est successif, doit sortir pour apprendre beaucoup de choses et devient capable de différencier entre ce qui est mauvais et ce qui est bon et ce qui est bon. Donc ce qui est mauvais et de ce qui est bon. En ajoutant que lorsque les filles sortent, lorsque les filles, en pluriel, elles, on va ردي البال هنايا ماشي لو سوجي نستعملو في البلوريال و لو برونو بيرسونيل اللي تيعبر عليه نستعملوه عاوتاني في السينغولير. Ils auront, d'accord, ils auront la capacité d'affronter les difficultés et la vie sans l'aide des autres. Très bien, ça marche. Donc هنايا مزيان. Voilà. ونمشيو لا كونكلوزيون كيما قلنا هنايا ستادير لي زارغومون اللي تستعملو ماشي قويين بزاف مي مزيانين, داكوغ. ماشي ترو بيرتينون مي مزيانين, داكوغ, مي سون كوميم كونفانكون. نمشيو لا كونكلوزيون. اون غيز دو كونكلوزيون, je suis pour et contre, je suis pour et contre, car nul peut trancher la vérité. Nul ne peut trancher la vérité absolue. D'accord. Nul ne peut trancher la vérité absolue. D'accord. Très bien, مزيان. ما عليناش la conclusion ما بيناش مزيان, mais ça va. Donc راه كاينه une conclusion. هنايا غادي نرجعوا لواحد المسألة اللي مهمة, حيت ما عندناش لا كونسيني قدامنا ما نقدروش نعرفوا. عرفنا ان الموضوع دابا قدرنا نستنتجوا الموضوع مزيان, مي واحد الحاجه اللي ناقصه في الموضوع هو الراي ديالك, داكوغ. ما تقوليش الراي ديالك وراني درت في لا كونكلوزيون جو سوي بور اي كونتر. هذا ماشي راي, حيت باش كنقول لك تعطينا الراي ديالك سيتادير تعطيني حتى انت لي زارغومون ديالك. سي الا كان هذا لو بلون دياليكتيك سيغمون في الامتحان كيطلبوا منكم لو بوين دو في ديالكم, الراي ديالكم هو اللي تيكون مهم, داكوغ. يعني كتكون هذيك هي لا بارتي المهمه اللي بغينا نعرفو, هو الراي ديالك كيفاش دير تعبر عليه. اوغ هنايا كون زدتي واحد الباراغراف اللي تعبري بها على الراي ديالك افيك دي زارغومون اخرين, ولا من هادو تشدي وحدين من هادو ديتايهم مثلا مزيان, سا سوغا ميو, داكوغ. مي هنايا ما كاينش الراي ديالك. دونك هذيك لا نوت ديال لا كونسيني الا كان طالب منك الراي ديالك وانتيا tu n'as pas présenté ton point de vue هنايا في لا برودكسيون, سيتادير ديك لا نوت ديال لو ريسبي دو لا كونسيني غادي تمشي ليك, داكوغ. دونك لا نوت ديال لو ريسبي دو لا كونسيني غادي تمشي ليك, داكوغ. دونك جيسبر انكم تكونوا استفدتوا من هاد لا فيديو. ندوزو دابا لا نوتاسيون بيان سور. Donc on a dit que sur le plan de la forme غادي نعطيوها 2 sur 2.
Sur le plan le respect de la consigne يمكن لا ما عندناش la consigne on ne peut pas décider donc غادي نحاولوا نعطيوها واحد جوج باش ما نظلموهاش داكوغ دونك نعطيوها جوج على 4 داكوغ دونك لا موitié ديال la note de la consigne. Sur le plan le vocabulaire utilisé واش استعملت un vocabulaire اللي هو bien c'est bon très bien استعملت واحد الفوكابولير كاينه لا ريشيس ديال في لا لونغ ما كنحسوش بان الكلمات كيتعاودوا بزاف دونك كل مره كتلقى دوطخ موينين مستعملين دونك هنايا مزيان في الفوكابولير يوتيليزي نقدروا نعطيوها 3 sur 4 داكوغ 3 sur 4 دونك اون بون نوت اكثر من لا مويان. l'argumentation الاستعمال قلنا ماشي ما كانش trop pertinente مي كانت مزيانه داكوغ. لو ديفو ما استعملتش مثلا دي زيكزامبل بزاف ولا ما كتشرحش كل ارغيومون بوحدو مثلا ديتايي مزيان باش يكون aussi pertinent دونك غادي نعطيوها 3.5 sur 5 دونك غادي نعطيوها 3.5 على 5 داكوغ في l'argumentation نعطيوها 3.5 على 5. Et في la langue c'est مزيان كاينين عندها quelques fautes ديال soit في la grammaire soit un peu في l'orthographe شويه في l'orthographe قلالين mais les fautes قلالين بزاف داكوغ دونك هنايا sur 5 غادي نعطيوها aussi 3.5 داكوغ دونك هي غادي تجيها في la note globale ديالها 2 plus 2 ديال la forme plus 2 ديال le respect de la consigne donc c'est 4 plus 3 ديال le vocabulaire utilisé donc c'est 4 plus 3 donc c'est 7 plus 3,5 ديال l'argumentation donc il y a 10,5 donc plus 3,5 ديال la langue il y a 14 sur 20 donc هنايا عندها في la production ديالها 14 sur 20 et très bien d'accord donc ما تنساوش انكم تدخلوا تشوفوا في لو سيت ويب كما قلت لكم تدخلوا تشوفوا لي زوتر برودكسيون ايكريت يعني لا كوريكسيون ديالهم او موان تستافدوا من لي زارغيومون تستافدوا من الاخطاء اللي تيديروا لي زامي ديالكم في لو سيت ويب راهم مرتبين مزيان على حساب لي برودكسيون ديال 2019 لي برودكسيون ديال 2020 داكور كاينين الفو سافوار واحد الحاجه ان كاينين دابا دي برودكسيون اللي ولاو تيوصلوني وهذا اللي صراحه زوين بزاف انني لقيتهم ولاو تيحترموا يعني واحد العدد كبير من يعني من لي تكنيك من التقنيات ديال لا برودكسيون ايكريت وهادشي تيفرح بزاف حيت لي برودكسيون ديال 2019 مثلا كانوا فيهم بعض الاخطاء اللي كان بنادم مازال ما عارفش المنهجيه ايتترا مي دابا الحمد لله ولاو تيوصلوني دي برودكسيون زوينين بزاف وتيوصلوني اوسي دي ميساج من عند دي زيتيديون كيقول لك دير استافدنا مزيان ايتترا وحتى الاساتذه ولاو يعني يلونكوراج لاشين وهنا غادي نفتح واحد القوس عافاكم ما تبقاوش تاخذوا هاد لي برودكسيون كما هما وتمشيو تكتبوهم وديوهم للقسم في الوسط ديال العام حنا دابا تنصحوا يعني في لو موا 5 ما في وسط العام كاينين دي زيتيديون اللي كيديو هاد لي برودكسيون الاساتذه ديالهم كيهزوهم الفو سافوار ان كاينين دي بروف تيتفرجوا في لاشين وتيعرفوا لي برودكسيون مزيان يعني اون فوا كتهز لا برودكسيون يقدر يقول لك راك مشيتي جبتيها من لاشين ديال البيضاوي للمعرفه ولا داكوغ دونك il faut être intelligent ناخذ لي زارغيومون نزيد نقادهم مزيان نستافد من لي زيرور اللي داروا داكوغ ماشي خصني نجيب 20 في لا برودكسيون مي خصني نتعلم نكتب اون برودكسيون ايكريت مزيان ماشي غير من اجل الامتحان مي بور لافونيغ ديالك من بعد داكوغ دونك كنتمنى لكم التوفيق et à la prochaine vidéo ان شاء الله وبيان سور بارطاجيو مع الاصدقاء ديالكم لاشين ديالنا وغادي نخلي لكم لو لين ديال لو جروب واتساب باش ان شاء الله اللي بغى يدخل معنا في لو جروب ويصيفط لي برودكسيون ديالو اوسي نديروا لهم لا كوريكسيون اونصامبل والحاجه اللي مهمه هما الاسئله ديالكم اللي توضعوا لي في لي كومونتير ديال لا فيديو انا كنقرا لي كومونتير كاملين دونك يكونوا اسئله ولا الحوايج اللي بغيتو اننا نديروهم يعني من هنا لقدام في لاشين ونتمنى لكم التوفيق.